الحمد لله جامعنا على الوجهة إليه. الله بليك تيرينج نلكان يبدا نمي أوريميتش كوتيا بادتشا تمبوران لا استوديو ومحذرنا لتلقي النفحات من لديه. الله بندا نجرهاش السكال كايبتشو ندني بنديو. نحمده من إله عظيم عظمت منته علينا. നമുക്കെല്ലാം വലിയ അനുഗ്രഹങ്ങൾ തന്ന ഉടയ തമ്പുരാന് സർവസ്തുതിയും സമർപ്പിക്കുകയാണ്. നമ്മുടെ പരസ്യ ജീവിതവും രഹസ്യ ജീവിതവും എല്ലാം അറിയുന്ന ഏകനായ ഇലാഹിനെ എല്ലാ അർത്ഥത്തിലും ഹംദ് ചെയ്യുന്നതോടൊപ്പം അവനല്ലാതെ മറ്റാരുമില്ലെന്ന സത്യസാക്ഷ്യം നമ്മൾ ഉറക്കെ പ്രഖ്യാപിക്കുകയാണ്. ونشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله معلمنا وهادينا. മുത്ത നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം നമ്മുടെ വഴികാട്ടിയും ഗുരുവുമാണ്. അല്ലാഹുവിൻ്റെ റസൂലാണെന്ന സത്യസാക്ഷ്യവും നമ്മൾ ഉറക്കെ പ്രഖ്യാപിക്കുന്നു. جعلنا الله به خير أمة. അല്ലാഹു ആ മഹാവ്യക്തിത്വത്തെ കൊണ്ട് ഏറ്റവും ഉത്തമ സമുദായമായി നമ്മെ അനുഗ്രഹിച്ചിരിക്കുന്നു. അല്ലാഹുവിൻ്റെ അനുഗ്രഹാശിസ്സുകളും കൃപാകാരുണ്യങ്ങളുമെല്ലാം ആ മുത്തു നബിയിലൂടെ അല്ലാഹു നമുക്ക് കരഗതമാക്കിയിരിക്കുകയാണ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടുള്ള വല്ലാത്ത സ്നേഹവായ്പ കൊണ്ടും അല്ലാഹുവിൻ്റെ അനുഗ്രഹം കൊണ്ടുമാണ് അനേകമനേകം പുണ്യകർമ്മങ്ങൾ നമുക്ക് തുടർന്നു കൊണ്ടുപോകുവാൻ സാധിക്കുന്നത്. അധ്യാപനത്തിൻ്റെയും ദീനീ പ്രബോധനത്തിൻ്റെയും നന്മ നൂറ്റാണ്ടുകളിലായി പരന്നൊഴുകി നിലകൊള്ളുകയാണ്. وظهر الأخيار بعد الأخيار والأولياء بعد الأولياء والعلماء بعد العلماء والعارفين بعد العارفين فينا زمنا بعد زمن. ഓരോ കാലഘട്ടങ്ങളിലും സാത്വികർക്ക് ശേഷം സാത്വികന്മാരും ഔലിയാക്കൾക്ക് ശേഷം മറ്റനേകം പുണ്യപുരുഷന്മാരും അത്യുന്നത പണ്ഡിത വ്യക്തിത്വങ്ങൾക്ക് ശേഷം അവർക്ക് പകരം നിൽക്കാൻ വന്നവരും സ്വാലിഹീങ്ങളുമെല്ലാം തുടർന്നു വന്നപ്പോൾ നമ്മുടെ ഉമ്മത്ത് ധന്യമാവുകയായി. حتى تم بسر محبة الله لنبينا محمد صلى الله عليه وسلم ورحمته بأمة اجتماعنا هذه الليلة في هذا المكان المبارك. الله بند حبيب نور الله عدم يما يسنه تند بيريل بدرش دم بران أبد تود الله ولا توال سلي تند بيريل يي مهتا يا سادسوم ودويل نمك بدأ ساتشال كريكوان ساتي تشيكوغيان. وكان اجتماعنا بكم في هذا العام قريبا قبل سبعة أشهر في ذكرى ميلاد نبينا المصطفى محمد. ഏഴ് മാസങ്ങൾക്ക് അപ്പുറം മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പുണ്യ മീലാദിനായി വന്നതാണ് അടുത്തിടെ നമ്മൾ ഒരുമിച്ച മറ്റൊരു സദസ്സ്. وجاءت النوبة والمرض للشيخ أبي بكر بن أحمد ودعونا الله تبارك وتعالى والحمد لله بعد هذه الأشهر نجتمع به وهو يتكلم بينكم ويتحدث فيكم. الله بنا نسر وستديم قال تندق بثي أن سريج أستاذ أورغلد آسوكم أنجن أندا ينجل پولم إيرد ماساتيني پورم نرندنما يا پرارتنگل كشيشم ഉസ്താദ് അവർകൾ സുസ്മേരവദനനായി പൂർണ്ണ ആരോഗ്യവാനായി നമ്മോട് സംസാരിക്കുന്നതിന് നമുക്കെല്ലാം സാക്ഷികളാകാൻ സാധിച്ചിരിക്കുന്നു. അല്ലാഹു അക്ബർ. വകാന ബിതവജ്ജുഹിഹി ഇലല്ലാഹ് വതവസ്സുലിഹി ബിറസൂലില്ലാഹി കാന സബബൻ കബീറൻ ഫീ ഹുദൂറിന മഅകും ഫീ ഹാദിഹിൽ മുദ്ദ അല്ലതി ലം لا يسهل علينا فيها الخروج من تريم وحضر موت إلى أي مكان. تريم للنبورات كنوتم بوغان نمو كنغن يونم سوغير يملن جل بورم بغمان نرى يا شيخ أبر قلود اللسنك تند بيريل مطو نبي صلى الله عليه وسلم تنغل دم محبين قلود اللسنك تند بيريلان
ഒരിക്കൽ കൂടി ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടാനുള്ള ഊഴം നമുക്ക് അല്ലാഹു തരപ്പെടുത്തി തന്നിരിക്കുന്നത് فزاده الله طول عمر في عافية كاملة. بورنا روجي تود دير خايس شيخنا أبرغلك الله نرتي نرتي نلقو ماراغتة آمين. وبارك في أعوانه من العلماء العاملين لا سيما الشيخ السيد إبراهيم الخليل البخاري. بغمان يرأي سيد إبراهيم خليل بخاري تنغل أبرغل أدكمولا. ഉസ്താദ് അവർകളുടെ പ്രിയപ്പെട്ട സഹപ്രവർത്തകരിലും സഹകാരിയിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല തൗഫീഖ് ബറകാത്തുകൾ ഏറ്റി ഏറ്റി കൊടുക്കട്ടെ എന്ന് നമ്മൾ പ്രാർത്ഥിക്കുകയാണ് വവലദിഹിൽ കരീം ശൈഖ് അബ്ദൽ ഹകീം വമൻ ഗാമ മഅഹും വസാഅദഹും ഫീ ഹാദിഹിൽ ഖുയൂർ ഉസ്താദ് അവർകളുടെ പ്രിയപുത്രൻ ശൈഖ് അബ്ദുൽ ഹകീം അസ്ഹരി അവർകൾക്കും തന്റെ കൂടെ പ്രവർത്തന നിരതരായിട്ടുള്ള എല്ലാ സഹപ്രവർത്തകർക്കും വേണ്ടി നാം പ്രാർത്ഥിക്കുകയാണ് മബാരക് ഫീ ആസാരിഹിം വമാ യുജ്രീഹി അലാ ഐദീഹിം മിനൽ ഖൈറിൽ കസീർ അവർ ചെയ്തു വെക്കുന്ന ശ്രേയസ്കരങ്ങളായ സകല പ്രവർത്തനങ്ങളിലും കാലാകാലങ്ങളിലായി നിലനിൽക്കുന്ന മറ്റനേകം സൽക്കർമ്മങ്ങളിലും അല്ലാഹു പൊരുത്തവും ബറക്കത്തും നിലനിർത്തുമാറാകട്ടെ വഹുവ മജ്മഉൻ ജമഅ ഫീകും മിനൽ സാദാതി വമൻ ഇത്രത്തിൽ നബി മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അദദ് ومن العلماء ومن المقبلين بالكلية على الله تعالى العدد الكثير مهان مرايا سيد ماري معلماء كلهم سال پرورتن انگل كبيندي ساگردم سمر كبكين سنة ديني پرورتا گرم اللا بر مرچ مرچ گوڑيا انگرهي دا سدسان نموڑيد وكنتم في مناسبة شريفة تذكروا بحقيقة مسلك أهل السنة الذي مضى عليه سيدنا أبو بكر الصديق وعمر الفاروق ومن تبعهم بإحسان سيدنا أبو بكر الصديق رضي الله عنه عمر بن الخطاب رضي الله عنه أبرد وريه بن بيتي تولى مهتو كلا منو تبچي تولى أهل السنة تند شريعة يبرورتنا تند ساتشال كار تند فاغمان നമ്മുടേതായ ഈ ഒരുമിച്ച് കൂടൽ വഹിയ മവദ്ദത്ത് അഹൽ ബൈത്ത് നബിയിന മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്നേഹമാണ് പറയുന്നത് മഹബ്ബത്ത് അഹൽ ബൈത്ത് നബിയിന അവിടുത്തെ പ്രിയപ്പെട്ട സന്തതികളോടും കുടുംബത്തോടുള്ള സ്നേഹവും അല്ലദീന ഹദ്ദറ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം മൻ യബ്ഗദുഹും ഇദാ മാത അൻ യകൂന ഫിൻ നാരി വലൗ അബദല്ലാഹ ഫീ സവായൽ അർദ് കുല്ലഹ ഭൂമിയുടെ എല്ലാ കോണുകളിലും പോയി അല്ലാഹുവിനെ ആരാധിച്ചു തീർത്താലും അഹ്ലു ബൈത്തിനോട് രോഷം വെച്ചു നടക്കുന്നവർ നരകാവകാശികൾ തന്നെ എന്ന് മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം കൃത്യമായി പറഞ്ഞു വെച്ചിട്ടുണ്ട് وروى البخاري عن سيدنا أبي بكر الصديق قال لقرابة رسول الله أحب إلي أن أصل من قرابتي إمام بخاري رضي الله عنه ادرك أن حديث الكانام മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കുടുംബത്തോടുള്ള ബന്ധവും സ്നേഹപ്രകടനവുമാണ് എൻ്റെ കുടുംബത്തേക്കാളുള്ള സ്നേഹത്തെക്കാളുപരി എനിക്ക് ആവശ്യമെന്ന് സയ്യിദുന അബൂബക്കർ സിദ്ദീഖ് റളിയല്ലാഹു അൻഹു നമ്മോട് പറയുകയാണ് വകദാലിക അപ്രകാരം തന്നെ റവൽ ബുഖാരി അൻ അബി ബക്രിൻ അന്നഹു ഖാല ഉർഗബു മുഹമ്മദൻ ഫീ ആലി ബൈതി صديق الأكبر رضي الله عنه برنيا داي إمام بخاري رضي الله عنه دريك النوند متنى بسول الله عليه وسلم تنقل دا سند دي غليل أبدو تي تنيان نينغل اللام كان يندادم نوك يندادم ولم يزل هذا المسلك مسلك صالحي الأمة المحمدية ومسلك أهل السنة والجماعة لا يفرقون بين آل البيت والصحابة ولا بين الأولياء والصالحين ويحبون الجميع لأجل الله إمارغمان أهل السنة دي أكالة يم مارغم أولياء إنيم صحابة إنيم أهل بيت إنيم إلا بريم وربول سنهي كن وران أهل السنة والجماعة وهنيئا لمن كل من ساهم في بناء هذه البيوت المئة والإحدى عشر نوتي بدين النبابن انغلون داكن ندين يبدأ سهاجري چا إلا نل منشر ودم ننيوم سندوشوم آفي وادية وم أرپكي غيان
وقد كان يقول نبينا صلى الله عليه وآله وسلم: من فعل إلى بني عبد المطلب معروفا فلم يكافئوه فأنا أكافئه يوم القيامة. عبد المطلب إن سندي قال كارن قيل من دين قيل مورن الله قاريم جيد قدو تال. أوار كادو تيريش قدو كان غادي نيلنجيل. نيان إل كعيان. نيان هذا ورك بورنا ما يتيريش نلقمن سيدنا محمد الرسول الله صلى الله عليه وسلم تنقل بركيا بيتشد. ومع هذه الخيرات أنتم تذكرون راتب الإمام الحداد. إي مهتايا سلكر منغل كلام أبورم نينغل اللابرم إمام عبد الله بن علوي الحداد بعلوي رضي الله عنه بن راتب ذكر سمجيم نينغل اللابرم بديوا كن نبرن. من قرت به عين النبي محمد فهو له من أحسن الأولاد. ഒരാൾക്ക് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കൊണ്ട് ഹൃദയത്തിനും കണ്ണിനും കുളിർമ ലഭിച്ചാൽ ഏറ്റവും ഉത്തമരായ സന്തതികളെ ലഭിക്കുന്നതിനേക്കാളേറെ ആനന്ദവും സന്തോഷവും അതുകൊണ്ട് വന്നു ചേരുന്നതാണ്. അല്ലാഹു അദ്ഹറഹു ലിനഫഇ ഇബാദിഹി വഅഗാമഹു ലിൻനസ്ഹി വൽഇർശാദി. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ അല്ലാഹു നിയോഗിച്ചിട്ടുള്ളത് ലോകത്തിന് മുഴുവനും വെളിച്ചം നൽകാനാണ്, എല്ലാ ജീവജാലങ്ങൾക്കും സഹായവും പൊരുത്തവും സംരക്ഷണവും അഭയവും നൽകുന്നതിനു വേണ്ടിയാണ്. فكان الإمام الحداد فرع تسلسل عن كرام فضلهم قد شاع في الأغوار والأنجاد. ദുല്ലാഹി الحداد തങ്ങൾ സമുന്നതരായ മഹത്തുക്കളുടെ പിൻമുറക്കാരനായി ഉന്നത പൈതൃകത്തോട് പിടന്നു വീണ ഒരു വ്യക്തിയാണ്. അദ്ദേഹത്തിന്റെ പ്രപിതാക്കന്മാരുടെ മഹത്വം ഭൂതലത്തിൽ എല്ലാവർക്കും അറിയാവുന്നതാണ്. ഫഹുവൽ മുബല്ലിഗു അൻഹും വഅസ്റാറഹും വഉലൂമഹും ലിൽഅഹ്ലി വൽഅഹ്ഫാദി. ജനങ്ങൾക്കെല്ലാം അതേപോലെ സന്തതി സമുദ്രങ്ങൾ എല്ലാവർക്കും നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യവും അഹ്ലു ബൈത്തിന്റെ പുണ്യവും അറിയിച്ചു പഠിപ്പിച്ചു കൊടുത്തിട്ടുള്ള മഹാത്മാവാണ് അബ്ദുല്ലാഹിൽ ഹദ്ദാദ് തങ്ങൾ. فكان عليه رضوان الله فجميع من سلك الطريقة بعده مستصبحون بنوره الوقادي. ബഹുമാന പട്ടവരുടെ വെളിച്ചം അദ്ദേഹത്തെ പിന്തുടരുകയും ആ ദിക്റുകൾ പതിവാക്കുകയും അവിടുത്തെ തവസ്സുലാക്കി ദുആ ചെയ്യുകയും എല്ലാം ചെയ്യുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു നൽകുന്നതാണ്. وكان اهل المعرفة بالله يقولون نرجو لمن يواظب على هذا الراتب أن يرزقه الله كمال حسن الخاتمة. راتب الحداد بديباك النبرك وربان حسن العاقبة تندثني مايا آسما شواسم بدرجة تنبور عندلقنا مها سوبهاجيم أبرك لبيك من نعاريم وربان آتمتنياني غلايا مها بندي ذن ماريلام أنغنا بارني تولبران. يشتمل على آيات قرآنية وأذكار نبوية ودعوات عظيمة. مهتايا برارثنا غلوم بشدة قرآن وجنن غلوم بني حديث غلي لستيرة بطة مهتايا ذكر غلوم آن حدا دراتي بند ولادك. يكون سببا لدفع البلايا والآفات والرزايا ولنزول الرحمات والخيرات. برديسنتي غلوم برياسن غلوم دريدن غلوم نيني بوجن ندينا ഹദ്ദാദ് റാതിബ് കാരണമാകും. അല്ലാഹുവിൻ്റെ റഹ്മത്തും ബറക്കത്തും അനുഗ്രഹങ്ങളും ലഭിക്കുന്നതിന് ധാരാളമായി വന്നിറങ്ങുന്നതിനും ഇത് കാരണമായി തീരും. വൽഹംദുലില്ലാഹി അല ഇൻതിഷാരിഹി ഫിൽ ബിയൂതി ബഅദ ദുഹൂരിഹി ഫിൽ മസാജിദി ഇൻദകും മിൻ ഖബ്ലി അശറാത ഔ മിആതി സനീൻ. നൂറ്റാണ്ടുകൾക്ക് ശേഷം ആയിരക്കണക്കിന് പള്ളികളിലെല്ലാം അത് നിലനിന്നതിനു പുറമെ ഇപ്പോൾ എല്ലാ വീടകങ്ങളിലേക്കും ഹദ്ദാദ് റാതിബ് പടന്നു വ്യാപിച്ചു ചെന്നിരിക്കുന്നു എന്നതിൻ്റെ പേരിൽ അല്ലാഹുവിനെ ആയിരം ആയിരം സ്തുതിക്കുകയാണ്. കിഴക്കും പടിഞ്ഞാറും വ്യാപിച്ചിട്ടുണ്ട് ഹദ്ദാദ് റാതിബ്. പരിശുദ്ധ റസൂലിന്റെ പുണ്യ മദീനയിലും മക്കയിലും പരിശുദ്ധ ഹറമിലും മസ്ജിദുൽ ഹറാമിലും എൻ്റെ തന്നെ ജീവിത കാലഘട്ടത്തിൽ അത് പതിവായി ആലപിക്കപ്പെട്ടിട്ടുണ്ടായിരുന്നു.
നിങ്ങളെ ദോദുമ്പോൾ നിങ്ങൾക്കെല്ലാം വലിയ സന്തോഷം ലഭ്യമാണ് وقد ألف سيدنا الحبيب علوي بن سهل مولى الدويلة أو ابن فضل شرح لراتب الحداد وللورد اللطيف علوي بن سهل مولى الدويلة بهما نبتبى الراتب الحداد أذيب ولبرد اللطيف منوهر ما يبي أكيان أنجل شمتشتوند وتأخذون الإجازة فيه لتزداد أنوار ذكركم وقبول ربكم لكم നിങ്ങളുടെ റബ്ബിന്റെ കബൂലും പടച്ചവനിൽ നിന്ന് കിട്ടുന്ന വരദാനങ്ങളും വർദ്ധിച്ചു കൊണ്ടിരിക്കാൻ വേണ്ടി നിങ്ങളിപ്പോൾ ഇജാസത്തുകളും സ്വീകരിക്കുകയാണ് ബഹുമാനപ്പെട്ട അബ്ദുല്ലാഹിൽ ഹദ്ദാദ് തങ്ങളിൽ നിന്ന് നമ്മിലേക്ക് ധാരാളം വഴികളുണ്ട് ചിലത് ഞാൻ പറയുകയാണ് إجازة شيخنا الإمام أحمد بن حسن الحداد أحمد بن حسن الحداد شيخنا يلنن نمك قطية إجازة عن شيخه أحمد بن حسن العطاس بهما نبت برد قروا يا حسن بن حسن العطاش لنن عن شيخه أحمد بن عمر بن سميط أدهت إن الشيخ أحمد بن عمر سميط لنن عن والده عمر بن زين وعمه محمد بن زين അദ്ദേഹത്തിന്റെ ഉപ്പയും എളാപ്പയുമായ മുഹമ്മദ് സൈനിൽ നിന്നും ഉമർ സൈനിൽ നിന്നും ഇമാം ഹദ്ദാദ് തങ്ങളുടെ ഏറ്റവും പ്രധാന ശിഷ്യനായിരുന്ന അഹമ്മദ് ഹബശിയിൽ നിന്നാണ് ഈ രണ്ടുപേരും ഇജാസത്ത് സ്വീകരിച്ചിട്ടുള്ളത് عن الإمام الحداد بهمانപ്പെട്ട ഇമാം ഹദ്ദാദ് തങ്ങളിൽ നിന്നു തന്നെ والطريق الثانيه രണ്ടാമത്തെ ത്വരീഖ് إجازة الحبيب هادي بن أحمد الهدار لنا هادي بن أحمد الحداد തങ്ങൾ നമുക്ക് തന്ന ഇജാസത്താണ് عن شيخ عمر بن أحمد بن سميط عمر بن أحمد بن سميطിൽ നിന്ന് ആ ഗുരുവിൽ നിന്ന് عن شيخه والد أحمد بن أبي بكر അഹമ്മദ് ബിൻ അബീബക്കറിന്റെ പിതാവായ തന്റെ ഷെയ്ഖിൽ നിന്നാണ് ആ ഇജാസത്ത് അൻ ഷെയ്ഖിഹി ഫദ്ൽ ബിൻ അലവി ബിൻ സഹൽ മൗല ദവീല ഫദ്ൽ ബിൻ അലവി സഹൽ മൗല ദവീലയിൽ നിന്നാണ് അദ്ദേഹം ഇജാസത്ത് സ്വീകരിച്ചിട്ടുള്ളത് അൻ വാലിദിഹിൽ മഖ്ബൂർ ഇൻദകും മൗലാന സയ്യിദന അലവി ബിൻ സഹൽ മൗല ദവീല നിങ്ങളുടെ നാട്ടിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ബഹുമാനപ്പെട്ട അലവി ബിൻ സഹൽ മൗല ദവീല മമ്പുറം തങ്ങളിൽ നിന്നാണ് ആ ഇജാസത്ത് അല്ലാഹു അക്ബർ بشيوخه إلى سيدنا حسن بن عبد الله الحداد عن أبيه الإمام الحداد هما نبت حسن بن أحمد الحداد تنقل إليك تنى إلا وديغلهم إجازة والطريق الثالثة منامة طريق إجازة والدنا لنا وعدد من شيوخنا عن الجد سالم بن حفيظ ബഹുമാനപ്പെട്ട നമ്മുടെ ഉപ്പയിൽ നിന്നും മറ്റനേകം നമ്മുടെ ഉസ്താദുമാരിൽ നിന്നും ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അലവി ഹഫീദിൽ നിന്നുമുള്ള ഇജാസത്താണ് അന്നൽ ഹബീബ് ഐദറൂസ് ബിൻ ഉമർ അൽ ഹബശി മുസ്നിദ് ഹദ്രമൗത്ത് ബഹുമാനപ്പെട്ട മുസ്നിദ് ഹദ്രമൗത്ത് എന്നറിയപ്പെടുന്ന ഹബീബ് ഐദറൂസ് എന്നവരിൽ നിന്ന് അന്നൽ ഹബീബ് ഹസൻ ബിൻ സാലിഹ് അൽ ബഹർ ഹസൻ ബിൻ സാലിഹ് അൽ ബഹർ എന്ന സമുന്നതനായ സയ്യിദിൽ നിന്ന് അന്നൽ ഹബീബ് ഉമർ ബിൻ സഗ്ഗാഫ് സഗ്ഗാഫ് അത് ബഹുമാനപ്പെട്ട ഉമർ ബിൻ സഖാഫ് സഖാഫ് എന്ന സമുന്നതനായ സയ്യിദിൽ നിന്ന് അനൽ ഹബീബ് അഹമ്മദ് ബിൻ ഹസൻ ബിൻ അബ്ദുള്ള അൽ ഹദ്ദാദ് അത് ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് ഹസൻ ബിൻ അഹമ്മദ് അബ്ദുള്ളാഹി അൽ ഹദ്ദാദ് തങ്ങളിൽ നിന്നുള്ള ഇജാസത്താണ് അൻ വാലിദിഹി ഹസൻ അൻ വാലിദിഹി ഇമാം അൽ ഹദ്ദാദ് അവിടുത്തെ ഉപ്പയാണ് ഇമാമുൽ ഹസൻ അവിടുത്തെ ഉപ്പയാണ് ബഹുമാനപ്പെട്ട അബ്ദുള്ളാഹി അൽ ഹദ്ദാദ് തങ്ങൾ ونختم بطريق رابعة نالامت الطريق قودي بارنج نام نرتغيا إجازة شيخنا الحبيب عمر بن علوي الكاف لنا بهما نبت عمر بن أحمد الحفيظ تنغل لنظرنا إجازات عمر بن علوي الكاف شيخنا عمر بن علوي الكاف شيخنا يروي عن شيخ عمر بن عبد الله باغريب عمر بن عبد الله باغريب لننان أدهم تندري وايتغلو تريكنات يروي عن جده عبد الله بن احمد باغريب عبد الله بن احمد باغريب ان توندم بيدامهليل നിന്നാണ് അദ്ദേഹത്തിന്റെ ഇജാസത്തുകൾ يروي عن الحبيب حامد بن عمر حامد
حبيب حامد بن عمر حامد النان أدهم أدسفي غريشي تولد عن الإمام الحداد عن الإمام الحداد عبد الله الحداد تنقل النانير بهذه الطرق وغيرها إنال طريق غليل وديم ألا تبري غليل وديم أجزناكم في قراءة راتب الإمام الحداد إمام عبد الله الحداد تنقل راتب الحداد شلون ندين نينغال كلام إجازة تطنيريكو غيان نحن نقول قبلنا منك يا شيخنا في المساجد وفي الديار وفي الطرقات وفي السيارات وفي الطائرات وحيثما كنتم بلغاليلم بيدغاليلم رودغاليلم باهننغاليلم بيمانغاليلم أنغاديغاليلم أوكي نينغال حداد راتيب شلون منه പ്രത്യേകിച്ച് അഭ്യർത്ഥിക്കുകയാണ് والإجازة لجميع الحاضرين والسامعين والمتابعين لهذا البرنامج ഇവിടെ വന്നിട്ടുള്ളവർക്കും കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്നവർക്കും നിങ്ങളെ പിന്തുടർന്ന് വരാനുള്ളവർക്കും എല്ലാം ഈ ഇജാസത്ത് നാം നൽകുകയാണ് ذكورهم وإناثهم صغارهم وكبارهم വലിയവർക്കും ചെറിയവർക്കും സ്ത്രീജനങ്ങൾക്കും പുരുഷജനങ്ങൾക്കും എല്ലാം ولمن في أصلابهم നിങ്ങളുടെ മുതുകുകളിൽ പിറക്കാനിരിക്കുന്ന ദീനിന്റെ മക്കൾക്കും എല്ലാം ഈ ഇജാസത്തും പൊരുത്തവും നാം നൽകുകയാണ് قبلنا من هذا الشيخ العظيم الله أكبر وسألنا الله أن يقبل من كل جار منكم لهذا الراتب جميع أذكار الراتب ودعواته ഈ മഹതായ റാതിബ് അൽഹദാദിന്റെ ദുക്കറുകളും ദുആകളും ചൊല്ലുന്ന എല്ലാ വ്യക്തികൾക്കും അല്ലാഹു പൂർണ്ണമായ കബൂൽ നൽകുമാറാകട്ടെ ആമീൻ നാം പ്രാർത്ഥിക്കുകയാണ് وها انتم على عزم على قراءه هذا الراتب فتكون قراءته بعد هذه الاجازه لاول مره നിങ്ങൾ ഇപ്പോൾ അത് സ്വീകരിക്കുന്നു എന്ന് ഉറപ്പിച്ചിട്ടുള്ളവരാണ് ഇപ്പോൾ തന്നെ നമുക്ക് അത് ചൊല്ലി തുടങ്ങുകയാണ് ആദ്യത്തെ അവസരം مؤلف الراتب سيدنا عبد الله بن عبد الحمد الحداد واصوله وفروعهم ان الله يقبلنا وينفعنا ويرفعنا الى حضره النبي محمد صلى الله عليه وسلم الفاتحه اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد سيد المرسلين وخاتم النبيين حبيبك المجتبى المصطفى الأمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته أجمعين وعلى آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وآلهم وصحبهم وتابعيهم بإحسان إلى يوم الدين وعلى ملائكتك المقربين وجميع عبادك الصالحين وقطب زماننا وكل قطب ومشايخنا في دينك وسلسلة سندنا إلى حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم وبهم عليك ومنزلتهم لديك اقبلنا وإياهم أجمعين واجعلنا منظورين منك بعين العناية واكتب لنا الحشر في زمرة نبيك محمد وهم هؤلاء القوم المقربين والعارفين المخصوصين منك بالخصائص الكبرى اللهم ارفع لهم الدرجات واجمعنا بهم في أعلى الجنات وأصلح الظواهر والخفيات وتقبل منا هذه الدعوات وتقبل منا هذه الأذكار واجعلنا في المذكورين بحضرتك والمذكورين منك في أهل الملأ الأعلى بخير ما تذكر به محبوبيك ومن عظمت عليهم منتك برحمتك يا أرحم الراحمين ونسألك نورا للقلوب ودفعا للكروب ونقاء عن كل شوب وغفرا لجميع الذنوب وصلاحا للأحوال وارتقاء للمراتب العوال رحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم والحمد لله رب العالمين اللهم يا رب السماوات والأرضين آمين آمين يا أول الأولين آمين ويا آخر الآخرين آمين آمين ويا ذا القوة المتين آمين ويا راحم المساكين آمين ويا أرحم الراحمين آمين يا مرسل المصطفى محمدا صلى الله عليه وسلم بالهدى ودين الحق لظهره على الدين كله آمين يا من جعلته خاتم رسلك آمين وأحب حبيب لك آمين وأقرب قريب إليك آمين صلي وسلم وبارك على هذا الوجه المنير آمين وعلى هذا الطهر الطاهر آمين وعلى هذا العلم الزاهر آمين سيد الأوائل والأواخر آمين حبيبك المجتبى المختار سيدنا محمد
محمد. اللهم حنن روحه علينا، اللهم عطف قلبه علينا، اللهم صل عليه وعلى آله وأهل بيته وذريته وأهل كسائه وصحابته وأزواجه أمهات المؤمنين وجميع الصحب الأكرمين ومن والاهم فيك إلى يوم الدين، وعلى الأنبياء والمرسلين والملائكة المقربين وجميع عبادك الصالحين. يا قابل الدعاء، يا سميع الدعاء، يا مجيب الدعاء، يا رب الأرض والسماء، يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا واحد يا أحد، يا فرد يا صمد، يا الله يا الله يا الله، أغثنا بغياثك الحديث، واصرف عنا شر كل خبيث، وانضمنا في سلك أهل الصدق معك، وأهل الإنابة إليك، وأهل التذلل بين يديك. يا ربنا اقبلنا في جمعنا، وأعد علينا مجامع وجمعيات قلوب المحبوبين من عبادك، من أهل أرضك وأهل سماواتك. اللهم بسر ما بينك وبينهم انظر إلينا في جمعنا هذا نظرة ربانية رحمانية تصلح بها قلوبنا، وتصفي بها مشروبنا، وتغفر بها ذنوبنا، وتكشف بها كروبنا، وتدفع بها جميع البلايا عنا. يا الله يا الله يا الله يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا، أغثنا وانظر إلينا، واعف عنا وسامحنا فيما جنينا. يا الله وقفنا بين يديك متذللين لعظمتك، معترفين بخطايانا وذنوبنا وما كان منا، موقنين أن لا إله لنا غيرك ولا رب لنا سواك. فارحمنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. أطل عمر الشيخ أبو بكر بن أحمد في عافية وسرور وأنس وحبور. اللهم أتم له العافية وأمده بدوامها، واجعل له زيادة في طول العمر في عافية كاملة، وضاعف البركة في أولاده وأحفاده وأسباطه وطلبته والآخذين عنه. أطل اللهم عمر الشيخ السيد إبراهيم الخليل البخاري، وبلغ فوق ما يروم، وعلماء مليبار، علماء كيرلا، وعلماء الهند من المتوجهين إليك. اللهم اجمع شملهم وألف ذات بينهم، وألف بهم بين قلوب المؤمنين، وانشر بهم الخيرات. اللهم واقبل هذه الآثار وهذه المعاهد وهذه المؤسسات، واجعل لها خيرات مستمرة متسعة تفيض عليها فائضات الجود من عندك. يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا حي يا قيوم، انصرنا فإنك خير الناصرين، اغفر لنا يا خير الغافرين، فرج علينا وعلى جميع المسلمين. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين، جد علينا بفضلك يا الله يا الله. وتوجهوا بقلوبكم إلى الرحمن، وقولوا جميعا خاضعين خاشعين، يا الله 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 يا
الله يا الله يا الله يا الله يا رحمن يا رحيم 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 يا حي يا قيوم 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 يا لطيف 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 اطب بنا والأمة فيما تجري به المقادير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه اطب بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه اطب بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه اطب بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا لم يزل اطب بنا فيما نزل انك لطيف لم تزل اطب بنا والمسلمين يا لطيفا لم يزل انك لطيف لم تزل يا لطيف الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين يا لطيفا لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين بلطفك الخفي يا لطيف اللطفاء عبادك بين يديك آمين فقراءك بين يديك يا الله مساكينك بين يديك يا الله راغبون فيما لديك يا الله عبيدك بين يديك يا الله وقراءك بين يديك يا الله مساكنك بين يديك يا الله سؤالك بين يديك يا الله عبيدك بين يديك يا الله وقراءك بين يديك يا الله مساكنك بين يديك يا الله سؤالك بين يديك يا الله انظر إليهم يا أكرم الأكرمين يا الله يا أرحم الراحمين يا الله يا حي يا قيوم يا مولانا العظيم اجعلها ليلة من أبرك الليالي آمين ليلة الاثنين آمين والذكرى مولد سيد الكونين آمين ويوم العرض الأعمال عليك اكتب لنا القبول يا كريم آمين وارحمنا يا رحيم آمين وهب لنا فضلك العظيم آمين واجعلنا عندك من أهل الحظ العظيم آمين يا الله يا اجعلنا الله من أهل الحظ العظيم في الإيمان بك واجعلنا من أهل الحظ العظيم في اليقين بما أوحيت إلى نبيك واجعلنا من أهل الحظ العظيم في علم اليقين وفي عين اليقين وفي حق اليقين واجعلنا من أهل الحظ العظيم من رؤية نبيك سيدنا محمد واجعلنا من أهل الحظ العظيم في الاتصال بنبيك سيدنا محمد واجعلنا من أهل الحظ العظيم في الحضور في حضرة نبيك سيدنا محمد واجعلنا من أهل الحظ العظيم من رافة نبيك سيدنا محمد واجعلنا من أهل الحظ العظيم من رحمة نبيك سيدنا محمد صلى الله عليه وآله وصحبه وسلم
وسلم، اللهم وفر حظنا به، ووفر حظنا منه، ووفر حظنا فيه بجاهه عليك يا الله يا الله. اللهم اشمل الجمع بنظرة من عندك ربانية، وفي وضاة إحسانية، وصلاح لكل ظاهرة وخفية، وكمال حسن خاتمة عند منية كل واحد منا. يا عالم الظواهر والخفية، يا حي يا قيوم يا الله يا الله، أصلح أحوال المسلمين في مليبار وكيرلا وفي الهند وفي جميع أقطار الأرض في طولها والعرض، واشمل جميع الحاضرين بإسعاد أبدي وتوفيق عظيم في كل ظاهر وخفي، وأصلح أحوال أهليهم وأولادهم، وادفع سحر الساحرين ومكر الماكرين وأعين العائنين، ومن أصيب بشيء من ذلك عجل بشفائه وعجل بعافيته وعجل بتخليصه وتصفيته من ذلك السوء كله، يا دافع الأسواء، يا كافي البلوى، يا محل الرجوى، يا عالم السر والنجوى، يا الله يا الله، برحمتك يا أرحم الراحمين، ووجهت حبيبك الأمين سيدنا محمد، وزد هذه الديار وهذه المنازل وهذه المؤسسات وهذه الجهود ودار المعرفة وجميع ما اتصل بهذا المسلك وبالصالحين في البلدة هذه خاصة وفي جميع بلاد الأرض، زدهم تأييدا وتسديدا وتمكينا مكينا وعناية ورعاية وهداية وإصلاحا ونصرا ومعونة وكفاية ووقاية ورشدا تاما كاملا ونصرا عظيما ربانيا عزيزا لائقا بجودك يا جواد يا أرحم الراحمين. ارزقنا كمال حسن الخاتمة عند الموت، واجعل قبور رياضة من رياض الجنة إلهنا وآبائنا وأمهاتنا ومشايخنا في الدين وقراباتنا وأحبابنا فيك ممن تقدم وخرج من هذه الحياة، أدخل عليهم في قبورهم روحا منك وسلاما منا، أدخل عليهم في قبورهم روحا منك وسلاما منا، أدخل عليهم في قبورهم روحا منك وسلاما منا، في كل لمحة وفي كل نفس، واجمعنا بهم في ظل عرشك وتحت لواء الحمد الممدود وعلى الحوض المورود وفي الفردوس الأعلى في أعلى جنات الخلود وفي ساحة النظر إلى وجهك الكريم يا بر يا رحيم يا ودود يا الله. تقبل الدعوات وعجل الإجابات وبلغ الأمنيات، وهب لنا كمال حسن الخاتمات، وعاملنا بفضلك وما أنت أهله في الدنيا والبرزخ والآخرة، سر الفاتحة إلى حضرة النبي محمد صلى الله عليه وصحبه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، تب علينا إنك أنت التواب الرحيم، صلى الله عليه وسلم محمد صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.